دو پلیٹاں۔ چوکھے چاول چا کے چوری بھڄا ہاویں۔ یار، چوری نہیں چا کینے یار، دو پلیٹاں کھادیاں، لنگر آیا سی، دو پلیٹاں کھادیاں۔ یار، میاں آہدے بھئی چھی پلیٹاں کھا ڳئے، توں آہدیں دو پلیٹاں۔ یار، دو کھادیاں، صحیح ڳالھ، دو کھادیاں۔ چار پلیٹاں ہور کݙے ڳن؟ ہاں؟ ٻیاں چار پلیٹاں کتھاں لکا کے رکھے نیں؟ تن پلیٹاں تھی ڳیاں، دو دو کھادیاں۔ سنگت، اے جیڑھا نا ملک عمیر جٹ جیڑھا نا چاول اڄ چوری چا کے بھڄ ڳئے۔ یار اللہ میری تو۔ جٹ چوکھے اڄ چاول کھا ڳیا ہے۔ چھی پلیٹاں، میاں آہدے چھی کھادن، اے آہدے ݙو کھادن۔ درجن کھا ڳیا۔ او اللہ دا نام من، اللہ دا۔ او خدا دا نام من آوے۔ نہیں یار۔ دو پلیٹاں کھا، قسم دو پلیٹاں کھادیاں۔ ݙو۔ یار میاں چار پلیٹاں کݙے ڳئے؟ دو پلیٹاں۔ یار ہک ݙو پلیٹ ݙو کھادیاں۔ ہک موبا کھا کے ترے، ہک بروز کھا ڳیا۔ ݙو میݙے کٹھے کھادن تیں۔ او یار۔ ݙو تیں کلھے کھادن۔ قسم کلھے۔ دو پلیٹاں تے اینوں۔ اچھا، جیڑھا شاپر چا کے ٻاہروں بھڄا ویندا وے او۔ میرے مہمان واسطے کیتی ودا۔ یار، مہمان تاں آئے ہی کائنی۔ یار، آئے ہن مہمان۔ کݙوں آئے ہن؟ 15 تے آئے ہن مہمان۔ سنگت کوڑ ٻیٹھا مریندے، چاول چوری چا کے نا کݙیں رکھ ہے بھئی میں راتیں کھاساں۔ اچھا، کھاؤں ہݨ؟ یار، ہݨ عمیر ایویں تاں نہ کر۔ نہیں یار، میں نہیں کھادا۔ ایسا کہیں نہیں۔ اے بیٹھ جا، ݙو دیگاں میاں ہوݨی منگوائن۔ وݙے ٹکی اندر رکھو، یا جیڑھا گھوڑے دے تلے رلا پیا، او اندر رکھا۔ اے بیت اللہ پہنچا نہیں۔ رکھو، آ جا، ہݨ اسیں رکھا ہے، تلے۔ اے میرا اڈا نہ مرنا میں۔ ہاں۔ اے اپݨا ݙو اڈا نہ مرنا ہے۔ تیری میں کرنی ہے۔ کوئی ڳالھ نہیں۔ توں آپ نس وے ڈھولا، تیݙے باجھوں کیویں جیسوں۔ توں آپ نس وے ڈھولا، تیݙے باجھوں کیویں جیسوں۔ ایں پاڑے دل دے ماہی، اساں ٻارے کیویں سیسوں۔ بے کس تے کرم کر چا، میݙا تیݙے سوا کوئی نہیں۔